कैसे हैं सर आप? ठीक हैं? अस्सलाम वालेकुम, कैसे मिजाज? मैं बिल्कुल ठीक हूँ। शुक्र अल्हम्दुलिल्लाह। सर, क्या कहना चाहेंगे इस मौके पे? अहमद शाह साहब ने और उनकी टीम ने पाकिस्तान थिएटर फेस्टिवल शुरू किया, आप क्या कहना चाहेंगे इस मौके पे? बहुत अच्छा एफर्ट है शाह साहब का और ये दूसरे जो शहर है हमारे, वहाँ पर भी इस तरह के फेस्टिवल हो। जो लोग देख रहे हैं हमें, सिर्फ एक बात कहना चाहूँगा, जो हमारे नए यंग एक्टर्स और एक्ट्रेसेस इस फील्ड में आना चाहते हैं, सबसे पहले वो आकर थिएटर में काम करें और थिएटर से निकल के वो टेलीविज़न और फिल्म में जाए, कभी फेल नहीं होगा। बिल्कुल, thank you so much Javed साहब। Arts council Karachi ۾ Pakistan theatre festival 2023 جاري آهي. اهو فيسٽيول 8 آڪٽوبر تائين جاري رهندو. ان ٿيٽر ميلي ۾ ڪل 45 شوز پيش ڪيا ويندا، جنهن ۾ 7 انٽرنيشنل، 27 نيشنل ۽ 11 علائقائي ٻولين جا ڊراما پيش ڪيا ويندا. پرڏيهي ڊرامن ۾ انگريزي، جرمن، پرشن، ترڪش ۽ سنهالي ٻولين جا ڊراما شامل آهن، جڏهن ته اردو، سنڌي ۽ پنجابي ٻولين جا ڊراما پڻ پيش ڪيا ويندا. فيسٽيول ۾ ورڪشاپ ۽ ٽاڪ شوز منعقد ڪيا پيا وڃن، جن ۾ ناليوارو فلم اسٽار جاويد شيخ، نبيل، هبا بخاري، منور سعيد ۽ ٻيا فنڪار شرڪت ڪري رهيا آهن. فيسٽيول ۾ وڏي تعداد ۾ فيمليز شرڪت ڪري رهيون آهن. فيسٽيول جا ڊراما جاري آهن، جڏهن ته ان فيسٽيول ۾ ترڪي، جرمني، سريلنڪا ۽ ٻين ملڪن جا فنڪار پنهنجي پنهنجي ٻولين ۾ ڊراما پيش ڪري رهيا آهن. پاڪستان ٿيٽر فيسٽيول آرٽس ڪائونسل پاران منعقد ڪيو پيو وڃي، جڏهن ته آرٽس ڪائونسل جو صدر سيد احمد شاهه ان فيسٽيول جي سربراهه طور فيسٽيول کي ڪامياب ڪرڻ لاء پنهنجي ٽيم سان گڏ مصروف آهي. جي ايم خاصخيلي، عبرت نيوز، ڪراچي.